تحصیل روجھاݨ دے وچ ستھرا پنجاب ورکرز کوں تقریباً 5 مہینے گزر چکن، لیکن ہنیں کوں اڄݨ تک جیڑھا ہے تنخواہاں نی ملیاں ڳیاں۔ کجھ ݙینہہ اے سوشل میڈیا دے اتے وی ہک ویڈیو وائرل ہے کہ تمام جیڑھے ورکر ہن روجھاݨ دے، او ستھرا پنجاب دا جتھاں دفتر لڳا پئے، اوندے سامݨے ونڄ شدید احتجاج کریندن اور ہک بندہ جیڑھا ہے اتھائیں آبدہ تھی ویندے، اوندے اکھیں کنے جیڑھا ہے پاݨی وی نی کھڑدا۔ اے ویڈیو تساں ݙیکھدے پئے ہوسو۔ میں اتھاں مریم نواز کوں گزارش کریساں کہ خدارا انہیں دا جیڑھا گزر بسر گھر دا ہوندے، او ہیں تنخواہ دے اتے ہوندے۔ جیڑھے ٹائم اے علاقے دے وچ، وستیں دے وچ اور شہریں دے وچ سارا ݙینہہ محنت کر تے صاف ستھرا پنجاب کوں بݨائی پن، لیکن جیڑھے ٹائم تساں ہنیں کوں تنخواہ وی نہ ݙیسو 5-5 مہینے، تے ہنیں دا گزارا کیویں تھیسے؟ میں وزیر اعلیٰ مریم نواز کوں گزارش کریندا پیاں اور ایم این اے، ایم پی اے کوں وی اتھاؤں والے کوں گزارش کریندا پیاں کہ خدارا ہنیں دا جیڑھا تنخواہ رکیا پئے، ہنیں کوں تنخواہ ݙیو۔ ہنیں دے جیڑھے چلھے ہن او ٹھنڈے تھی ڳئن، ہنیں دے چھوٹے چھوٹے ٻال ہوسن تو ہنیں دا گزر بسر کیویں تھیسے؟ تو میں ہک دفعہ ولا گزارش کریساں کہ خدارا ہنیں کوں جیڑھا ہے اپݨا تنخواہ ݙتا ونڄے اور ہنیں کوں مزید جیڑھا ہے تنگ نہ کیتا ونڄے۔ جی۔